Bonjour, bonjour tout le monde, comment ça va? Il est 9h moins 10 et je vous souhaite une bonne journée. صباح الخير صباح الخير لكم جميعا، كيف حالكم؟ الساعة الآن هي 9:10 وأتمنى لكم يوما جميلا. بداية أحب أن أشكر جميع المشتركين، وأيضا دعوة لمن لم يشترك أن يشترك في القناة، وأشكر جميع من يعرف هذه القناة للآخرين ويفعل التعليقات والجرس واللايك. المهم أيضا موضوعنا لهذا اليوم، أنا رغبت بأن أتي لكم بأمثلة ومصاغة حسب الضمير الشخصي الأول، يعني أقول أنا، وكلها مصاغة بصيغة الماضي التام. وهذه الأفعال 10 أفعال، 10 أمثلة سبق وأخذناها في الفيديوهات السابقة في هذا الكورس الجديد الذي هو 1.2. إذن عنواننا لهذا اليوم هو Exemple d'utilisation du passé composé. إذن أمثلة حول استخدام الماضي التام أو باستخدام الماضي التام. Exemple d'utilisation du passé composé. إذا نأخذ المثال الأول فنقول J'ai mangé un escalope de Vienne. ولاحظوا أن هذه الجمل مثل ما قلنا مصاغة بصيغة الضمير الشخصي الأول، يعني أنا أتحدث، أنا أقول. إذا أنا ممكن أن أستخدمها مع الآخرين. إذا J'ai mangé un escalope de Vienne. إذا أنا أكلت، أنا تناولت. ماذا تناولت؟ un escalope de Vienne، وهو طبق مشهور جدا في فرنسا وفي النمسا أيضا. يكاد يكون الطبق الأول في النمسا مثل ما هو في فرنسا. un escalope de Vienne. إذا فيين هي عاصمة النمسا. المثال الآخر هو J'ai bu un verre de l'eau. J'ai bu. إذا بي هنا يعني من المؤكد هي صيغة البارتيسيب باسي، ولكن لأي فعل؟ من يعرف منكم لأي فعل؟ فعل boire، يشرب. إذا فعل boire يشرب. إذا في الماضي التام سوف نقول j'ai bu، شربت. ماذا شربت؟ un verre de l'eau، قدحا من الماء. un verre قدح، de l'eau من الماء. لاحظوا لحسن الحظ أن هذه الأفعال 10 الموجودة في هذه الأمثلة 10 كلها تتبع فعل avoir الذي نستخدمه كفعل مساعد في صياغة الجملة في الماضي التام. إذا كلها تبدأ بجي. نذهب إلى المثال الثالث فنقول J'ai rencontré un ancien collègue. إذا j'ai rencontré، التقيت. إذا rencontré هي صيغة البارتيسيب باسي، الفعل rencontre. J'ai rencontré un ancien collègue، بزميل قديم. لاحظوا أن un collègue هو اسم مذكر، زميل، وancien هي adjectif، ولكن هنا مصاغة بصيغة المذكر. لو كان هنا مؤنث مثل ما أخذنا في الفيديو السابق، هن زرنا بيتهن، أعتقد هذا كان المثال. أو نحن زرنا بيتنا القديم، notre ancienne maison. قلنا notre ancienne، N أخرى و E أخرى، ولكن هذا الاسم un collègue هو مذكر. إذا سوف نستخدم الصفة للمذكر un ancien collègue، أنا التقيت بزميل قديم. المثال الذي بعده J'ai déjà déjeuné avec mon mari. mon mari، من هو mon mari؟ طبعا هذه جملة تتحدث بها سيدة. إذا mon mari تقصد بها زوجي. mon الذي يعود لي، mari هو زوج، إذا زوجي. J'ai déjà déjeuné، أنا تناولت الغداء، يعني أنا أكلت الغداء، يقصد به الغداء هنا déjeuner. J'ai déjà déjeuné avec مع mon mari، مع زوجي. نذهب إلى الفعل الآخر وهو فعل discuter، يناقش. فأقول بالماضي J'ai discuté sur le problème avec mon chef. إذا J'ai discuté sur le problème، حول المشكلة، avec مع mon chef، مع رئيسي في العمل.
أيضا عندنا جملة جميلة جدا وممكن أن نستخدمها بكثرة مع الآخرين، فنقول j'ai fait une faute. أنا ارتكبت خطأ. j'ai fait une faute. يعني عندما نتحدث مع الآخر والآخر يكون صديقنا معرفة مثلا، أحيانا نضطر أن نقول له excusez-moi j'ai déjà fait une faute. يعني اعذرني لقد ارتكبت خطأ. j'ai fait une faute. نذهب إلى مثال آخر وهو مثال جميل جدا ومن الحياة العامة. j'ai eu autant de problèmes. يعني يأتي أحدهم وأنا عندي ما يكفي من المشاكل ويذكر لي أيضا ويضيف على عدد المشاكل التي عندي مشكلة أخرى، فأقول له j'ai eu autant de problèmes. عندي يعني قدر كافي أو عدد كبير من المشاكل. j'ai eu autant de problèmes. عفوا. إذا j'ai eu هنا أيضا بصيغة الماضي، كان عندي autant de problèmes، كان عندي الكثير من المشاكل. مثال آخر j'ai pris un petit prêt de la banque. j'ai pris. إذا pris هي صيغة le participe passé لأي فعل pris prendre. إذا j'ai pris أخذت un petit prêt. إذا لاحظوا التشابه بين الكلمتين ولكن اللفظ يختلف. j'ai pris un petit prêt de la banque. إذا أنا أخذت قرضا من البنك. un petit prêt قرضا صغيرا. من أين؟ de la banque، من البنك. إذا j'ai pris أنا أخذت un petit prêt قرضا صغيرا de la banque، من البنك. j'ai vu. إذا في هي participe passé لأي فعل؟ من يعرف؟ voir يرى voir. إذا j'ai vu رأيت. ماذا رأيت؟ j'ai vu un romantique film. إذا فيلم فيه حب رومانتيكي d'Alain Delon. إذا Alain Delon، d'Alain Delon et Romy Schneider، مع رومي شنايدر. ورومي شنايدر ممثلة مشهورة جدا وجميلة جدا وقد توفت من زمان. إذا j'ai vu un romantique film d'Alain Delon et Romy Schneider. وأخيرا أقول j'ai lu. إذا li هي صيغة participe passé لأي فعل؟ lire معناه يقرأ. j'ai lu mon journal، قرأت صحيفتي أو جريدتي صحيفتي Les quotidiens de Paris، التي اسمها Les quotidiens de Paris، يعني باريس اليومية. إذا j'ai lu mon journal Le quotidien de Paris. أنا قرأت صحيفتي باريس اليوم أو باريس اليومية. إذا أقرأ لكم مرة أخرى هذه الجمل. j'ai mangé un escalope de Vienne. j'ai bu un verre de l'eau. j'ai rencontré un ancien collègue. j'ai déjà déjeuné avec mon mari. j'ai discuté sur le problème avec mon chef. j'ai fait une faute. j'ai eu autant de problèmes. j'ai pris un petit prêt de la banque. j'ai vu un romantique film d'Alain Delon et Romy Schneider. j'ai lu mon journal Le quotidien de Paris. أتمنى أن تكون هذه الجمل يعني مفيدة لكم وأن يمكن استخدامها أيضا في التحدث مع الآخرين. ويوما جميلا لكم وإلى اللقاء في الفيديو القادم.